نعرہ سوہݨا ہے، تہاݙا جواب سوہݨا کائنی، ہک دفعہ ولا نعرہ لا۔ نعرہ حیدری۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، اوں بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ او بندے ہتھ چاوݨ جنہیں کوں شوق ہے حضور دے روضے نال ہتھ لاوݨ دا، او بندے ہتھ چاون۔ بھائی عبدالرزاق، میرا نبی فرمیندے، وݙے وݙے سوہݨے ݙٹھے ہوسے، ہک آندا پئے وے، اوں سوہݨے کوں وی ݙکھائے۔ بس صحابہ کرام ایویں دروازے توں ݙٹھے، ول او جوان آئے، جیندا ناں حضرت جریر بن عبداللہ ہے۔ بجلی اوندا تخلص ہا، بجلیہ خاندان نال اوندا تعلق ہا، جیویں بلوچ ہونن، ارائیں ہونن، خان ہونن، او بجلی ہا۔ او میرے نبی دے سامݨے جیڑھے ویلے آئے نا تے او دور کھڑ ڳئے۔ تے کلہا نہیں آیا، 150 بندہ نال لئی ودا ہا، اپݨے علاقے دا سردار ہا۔ میرے نبی اوکوں ݙٹھے۔ اڳلا جملہ ہے جیندے اتے میݙا دل کریندے میں اݙی کے پڑھاں۔ ماشاءاللہ۔ مگر میں کراں تاں کیا کراں، کیویں اݙاں میں، پر تاں میݙے ہن کائنا۔ میݙے لجپال باکمال نبی، میں دو ݙکھائے، میں دو ݙکھائے۔ میݙا نبی جتھاں ٻیٹھا، میرے نبی ایویں اوکوں ݙٹھے۔ ول اپݨی چادر، جیڑھی چادر تے آپ ٻیٹھے ہن نا، اوہا چادر تلوں ہٹائی نے، اوکوں ولیٹ کے اوندو سٹی نے۔ میݙا نبی فرمیندے، ہیں چادر تے ٻہے۔ جی تہاݙا کیا مطلب ہے؟ میں بغیر مطالعے دے پڑھدا ٻیٹھاں۔ میں نبی دے منبر تے ٻیٹھاں، میݙا نبی اپݨی اوں چادر کوں چاتے سی جیندے اتے ٻیٹھا ہا، ایویں جو سٹی سی تے چادر سدھی اوندے ہتھیں وچ ڳئی ہے۔ قرآن تے میݙا ہتھ ہے، جریر بن عبداللہ او چادر تے وچھائی نہیں سی، چادر کوں ایویں چمݨ پئے ڳئے جیویں تساں قرآن دا غلیف چمدے وے۔ ہتھ ٻدھ کے آہدے، سوہݨا میں ہور ہاں، توں ہور ہئیں، میں ہور ہاں، توں ہور ہئیں۔ میرے لجپال نبی اتھائیں فرمائے، صحابہ، جیویں میں مہمان دا استقبال کیتے، ایویں تساں وی مہمان دا استقبال کیتا کرو۔ اور میرے نبی نے اوکوں چادر ݙتی ہے، ول میرے نبی گفتگو شروع کیتی ہے۔ او ہک ٻئے کوں آہدے، یار، اے تاں ڳالھیں میݙیاں نہیں کریندا ٻیٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوں جیڑھے ویلے آکھے ڳالھ میݙی پئی تھیندی ہے، صحابہ آہدن، او جوان، حالی آیا نہ ہاویں، نبی تیݙا ذکر خیر کریندے ٻیٹھے ہن، نبی تیݙے بارے وچ آہدے ٻیٹھے ہن۔ بس جتھاں ٻیٹھا ہا جوان اٹھی کھڑے، جتھاں کھڑا ہا ٹر پئے۔ میݙے نبی دے سامݨے آئے، 150 غلام وی نال گھن آئے۔ یمن دے راہوݨ والا ہا، میݙے نبی اوکوں کلمہ پڑھائے۔ اور اے او جوان ہی وے، قرآن تے میݙا ہتھ ہے، جیندے بارے وچ حضرت عمر پاک فرمیندے ہن، جئیں ساݙی امت دا یوسف ݙیکھݨا ہووے، جریر بن عبداللہ کوں ݙیکھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جریر بن عبداللہ کوں ݙیکھو چا، اے او جریر بن عبداللہ اے، ایں میݙے نبی دے ہتھ وچ ہتھ ݙتے۔ ہݨ تھوڑی جئی ٻئی توجہ چھٹاں، جتنا کر گھنو تاں میں مطمئن ویساں۔ جلے تب قبلہ بیعت کیتی سی، آہدے آقا توں حکم کر جیندے نال میکوں جنت وی مل ونڄے۔ سوہݨے نبی اوندے ہتھ وچ ہتھ ݙتے۔ آپ نے فرمایا، جریر، جیڑھا میݙا امتی تیݙے سمیت ترائے کم کریسی، میں محمد اوندا ہتھ پکڑ کے جنت وچ گھن۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ہک دفعہ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ترائے کم جیڑھا کریسی، میں اونکوں جنت گھن ویساں۔ آؤ وستی عبدالرزاق اچ ٻاہوݨ آلیو، اے ترائے کم تساں وی کرو، نبی تہاݙے بارے وچ وی آکھے، میݙے بارے وچ وی آکھے، جنہاں کلمہ پڑھے اوندے بارے وچ وی آکھے۔ اوں ہتھ ٻدھ کے عرض کیتی ہے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ، او مہ جبین آ، او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، او رحمت للعالمین آ۔ او ترائے کم کیڑھے ہن جیندے کرݨ نال جنت مل ویسی؟ اے ݙیکھو، نہ روزانہ پتن بݨدن، نہ ٻیڑیاں آندن، نہ ملاح کٹھے تھیندن۔ او ایندے جلسے تے ترائے ترائے عالم ٻلھیندن، ہک ہک عالم دی ہک ہک ڳالھ تے عمل کریسو تاں ایندی میݙی قبر سوہݨی بݨ ویسی۔ ورنہ آواز تاں بلبل دی وی ہے، اوئے گرج تاں قبلہ کبوتر دی وی ہے۔ ڳالھ تاں عمل دی ہے، عمل کرو، عمل کرو۔ اوئے عبدالرزاق رو نہ، کہیں دے تھاݨے وچ لڳدن، تیݙے سرکار دے لنگر خانے وچ لڳدن۔ او کہیں دے فساد وچ لڳدن، تیݙے یاریں دے میلاد وچ لڳدن۔ وہی رحیم یار خان وچ او وی تاں یار ہن، جیڑھے ملتان دے ہوٹل وچ شراباں وی پیندن تے پتہ نہیں کیا کیا کریندن۔ کئی او وی تاں یار ہن جیڑھے ڈیرے تے ہیجڑے سݙا کے مجرے کرویندن۔ توں کیسا یار ہئیں تے تیݙے یار ہن جنہیں دا ہاں ٹھرے تاں حضور۔ چار نوکر رکھیندے وے، میلاد اچ ٻہاریاں آپ ݙیندے وے۔ او دفتریں وچ نوکر چا رکھیندن، تساں ساݙے ٻانہے بݨے کھڑے ہوندے وے۔ اللہ تہاکوں میکوں ریاکاری توں بچاوے۔ اللہ تہاکوں میکوں ٹی سی توں بچاوے، حق آکھݨ دی توفیق ݙیوے۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، میں قرآن ہتھ وچ چا کے پڑھدا پیاں۔ اگر جنت چاہندے وے تاں سݨو، اگر نبی دی شفاعت چاہندے وے تاں سݨو، ورنہ بابا تساں ݙاڈھے ہی وے، میں ہیݨا ہاں۔ میݙی کیا طاقت ہے وے مولوی صاحبا جو میں انہاں نال حجتاں کراں۔ او جریر، ترائے کم جیڑھا کریسی، میں نبی اوندا ہتھ پکڑ کے جنت اچ گھن ویساں۔ آقا پہلا کم کیڑھا ہے؟ آقا فرمیندے، اول اقیموا الصلاۃ۔ پہلا کم نماز قائم کرائے، او نماز کݙاہیں نہ چھڑائے، او نماز کݙاہیں نہ چھڑائے، او نماز کوں بالکل نہ رکائے۔ اٹھی نہ سڳو تاں ٻہہ کے پڑھائے، او ٻہہ نہ سڳو تاں سم کے پڑھائے، او سم کے وی ہتھ ناف تے نہ رکھ سڳو تاں اکھیں دے اشارے نال پڑھائے جا، پڑھائے ضرور، نماز پڑھائے۔ اڄ سارا رحیم یار خان سݨے، ہر انسان سݨے، صاحب ایمان سݨے۔ او جیڑھے نماز نیوے پڑھدے، ایویں سمجھو تہاݙے کنے موبائل تے سم ہے، مگر بیلنس کائے نہیں۔ جاں بیلنس کائے نہیں، موبائل دی پھوت ݙکھائی ودئی، مسلمان بݨیا ودئی، تیݙے کنے نماز کائے نہیں تاں پرے ونڄ۔ او نماز جئیں چھوڑی ہے، مصطفیٰ وی ناراض ہے، خدا وی ناراض ہے۔ اللہ، سبحان اللہ۔ عمر دراز۔ لمبی عمر ہووے، لمبی عمر۔ اے نوٹ کیا ہے؟ نہیں تاں ساݙے گھر والے کوں عادت بݨ ڳئی ہے، جیویں کار آندی ہے، پتہ لڳ ویندے بھئی ہݨ آندے پن پیسے، ویسوں کلھے قبراں وچ تے لڳسن پتے۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، جیڑھے نماز نیوے پڑھدے۔ کمال ہے، اڄ کل کرکٹ دا بخار ایویں، میکوں ݙسو، ہک پاکستانی پلیئر سلیمان بٹ ہا، تہاکوں یاد ہوسی، بڑا چنڳا بیٹسمین ہا، بابر اعظم وانگوں۔ اوں ترائے کیچ چھوڑے ہن ڄاݨ کے، ترائے کیچ چھوڑے ہن رانا جی ڄاݨ کے، اڳلے ٹیم وچوں کڈھ چھوڑے۔ او جیڑھا ترائے کیچ ڄاݨ کے چھوڑے، اوکوں ٹیم وچوں کڈھ چھوڑے۔ او چھچھا رات توں جنت کیویں ویسیں، ذرا ݙسا تاں سہی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔ تے نظامی کوں ݙیکھ ݙیکھ کے جنت منگدے وے، حیا نوے آندا؟ پہلے لوگ قرآن کھلیندے ہن، تساں سویرے سویرے موبائل کھلیندے وے۔ او واسطہ منو خدا۔ اے جیڑھا میݙا ماواں بھیݨیں دھیریں سݨیجاں ٻیٹھن، انہیں دے گھر ٻلی ہووے تے ہک ݙیہاڑ تھاں بھن ونڄے، تھاں بھن ونڄے، ٻوری وچ سٹ کے آہدن وے چنی ڳوٹھ ویندا پئیں، اݙاہیں جنگل وچ چھوڑی آویں، ویندا اݙے پئیں سی پیک آلے پاسے موٹر وے تے چھوڑی۔ وے میں قرآن ہتھ وچ چاتی ٻیٹھاں، عمل کرو نہ کرو تہاݙی مرضی۔ ٻلی سی پیک تے چھوڑی وے، او ݙوجھی ݙیہاڑ ول دروازے دے سامݨے پوچھڑی ہلیندی کھڑی ہے، زبان نال ٻوتھی لکیندی کھڑی ہے تے آہدی کھڑی ہے، حجاݨی، تیݙے گھر دا کھیر پیتے می، او وی کھٹا، میں تیݙا دروازہ نمی بھلی، اللہ تیکوں دھی پتر تے دھولا ݙتے، توں کیوں مصلے تے آوݨ بھل ڳئی ہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ یار واہ، واہ یار واہ۔ پہلا کم جریر بن عبداللہ۔ صدقے۔ نماز پڑھی۔ صدقے۔ یا رسول، او بسم اللہ سئیں، بسم اللہ میݙے لڄپال۔ تشریف گھنو، اللہ تہاکوں سلامت رکھے۔ مہربانی۔ بھائی عبدالرزاق، تیݙا مجمع ودھدا ویندے، کوئی رقبہ ودھا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ براتی میݙے سرکار دے ودھدے ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے کہ کوئی نہ سائیں؟ ہیں؟ توجہ کر۔ او حاجی صاحب دا پوترا، اے ایندے گھر سئیں میں ترائے محفلاں پڑھیاں ہن، ایندا والد کریم وی ہوں ویلے ہا، اے سامݨے ٻیٹھے ساݙا حاجی صاحب۔ آکھو سبحان اللہ۔ پہلا کم کیڑھا ہے؟ بھلی اے ڳالھیں۔ پہلا کم کیڑھا ہے؟ نماز۔ شاباش، پہلا کم صحیح، صحیح مہربانی۔ تساں سݨدے بڑا سوہݨا ٻیٹھے، میݙا ہاں ٹھریا ٻیٹھے۔ پہلا کم کیڑھا ہے؟ نماز۔ سئیں، ݙوجھا کم کیڑھا ہے؟ فرمایا، وإيتاء الزكاة۔ اللہ تیکوں مال مݙڑی ݙیوے تاں سال اچ ہک دفعہ زکوٰۃ وی ݙیویں۔ اساں ݙیندے ہی نہیں سے۔ اساں 2.5 لکھ دا موبائل گھنوں یا مولویا زکوٰۃ ݙیوں؟ اساں مہنگے مہنگے ٻالیں کوں سکولیں کوں داخل کیتی کھڑے ہیں، اساں 15، 15 ہزار فیس ݙیوں یا زکوٰۃ ݙیوں؟ اساں رنیں دے جوڑے گھنوں یا زکوٰۃ ݙیوں؟ اساں بونینزا دا سوٹ گھنوں یا زکوٰۃ ݙیوں؟ اساں بورجان دی جتی گھنوں یا زکوٰۃ ݙیوں؟ اساں رادو پاؤں یا زکوٰۃ ݙیوں؟ اے بعد اچ پا، پہلے زکوٰۃ ݙے، کیونکہ اللہ پیا فرمیندے، أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ او ذمہ دارا، داݨے کوں سٹا تئیں بݨائے یا محمد دے رب بݨائے؟ ہائے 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 ہائے۔ ول اللہ پیا فرمیندے، أأنتم تخلقونه أم نحن الخالقون۔ اے ماں دے ڈھڈ وچ تیݙے پیو تیݙا منہ بݨائے یا محمد دے رب تیکوں بݨائے؟ ہائے ہائے۔ ول اللہ ہی سورت وچ پیا آہدے، أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون۔ اے ݙسا، تیݙے باغ وچ مٹھا تئیں پاتے یا محمد دے رب پاتا ہے؟ سبحان اللہ۔ ہݨ جیڑھا آیت سݨ کے نہ ٻولیا، میں ݙکھ گھن کے ویساں۔ اللہ فرمیندے، ہیں وے ذمہ دارا، ترا تاں ٹھیک کیتی ٻیٹھیں، میں زکوٰۃ دا آکھے، توں آہدیں کیوں ݙیواں؟ ݙسا، أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون۔ آسمان توں بارش تیݙے پیو وسائی ہے یا محمد دے رب وسائی ہے؟ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ کیا کیا؟ ہائے ہائے۔ چس آندی پئی ہے۔ پہلا کم کیڑھا ہے؟ سائیں، تہاݙی کیا بات ہے؟ پہلا کم کیڑھا ہے؟ شاباش، ٻولو سارے۔ نماز۔ ݙوجھا کم کیڑھا ہے؟ زکوٰۃ۔ زکوٰۃ۔ یا رسول اللہ، تریجھا کم کیڑھا ہے؟ ناں کیا ہا اوندا؟ جریر بن عبداللہ۔ سوہݨا اتنا ہا کہ ایکوں نبی دی امت دا یوسف آہدن۔ قد اتنا وݙا ہا عبدالغفار۔ بسم اللہ۔ ایں جریر بن عبداللہ دا۔ میں ہݨ کیویں پڑھاں، تساں وݙے وݙے جوان ݙٹھے ہوسن۔ اے اٹھ دے نال جو کھڑا تھیوے ہا نا، اٹھ دا کوہان ایندے سینے نال لڳدا۔ بھائی کیا بات ہے تہاݙی، تساں اے جملہ بڑا سوہݨا سݨے، ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں۔ یقین فرماؤ، اتنا لمبے پیر ہن، 1 فٹ دے۔ میں کتاب وچ پڑھے اور دعوت اسلامی دا ماہانہ رسالہ فیضان مدینہ نکلدے وے، گوگل توں سرچ کر گھنائے، او لکھدن کہ 1 فٹ the پیر ہا۔ اور ہک ݙینہوار آکھݨ لڳا، سئیاں، سئیاں، سئیاں۔ میرا نبی فرمیندے، کیا ڳالھ ہے؟ سئیں، میں گھوڑے تے ٻہناں تے گھوڑا میکوں چیندا ہی نہیں۔ آپ نے فرمایا، تیرا وزن بہت زیادہ ہے تے گھوڑا چاوے تاں تیکوں کیا چاوے؟ چلو ونڄ اپݨے گھوڑے کوں سݙ آ۔ ہݨ ٻولیسو یا نہ ٻولیسو، میں پڑھدا ضرور پیاں، پڑھدا ضرور پیاں۔ او گھوڑے کوں سݙ آیا تے رانا صاحب، میرے نبی نے گھوڑے دے متھے تے ہتھ رکھ کے فرمایا، اوئے اے گھوڑا، میݙے جریر کوں چا گھدا کر، ایکوں تنگ نہ کیتا کر۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اور میرے نبی ہیں جریر بن عبداللہ کوں ݙیکھ کے فرمایا، اللہ، جیویں ایکوں اتوں سوہݨا بݨائی، ایکوں وچوں وی سوہݨا بݨا۔ میں آکھیا تہاݙا یمن نال دل لڳا کھڑے، چلو او تاں وݙے لوگ تھے، انہاں اویس قرنی کوں پڑھیا، اساں ہک ٻئے یمنی دا ذکر چا کریندے ہیں۔ واہ، واہ، واہ۔ پہلا کم کیڑھا ہا؟ ماشاءاللہ، علماء، خطباء میکوں سوہݨے رنگے سݨدے ٻیٹھن، میں ایں قابل تاں کائنی، اے میرے واسطے اعزاز ہے۔ رانا جی، دوسرا کام کیا تھا؟ وإيتاء الزكاة، زکوٰۃ ݙیوݨی۔ یا رسول اللہ، تریجھا کم کیڑھا ہے؟ تحفہ ایندے تقریری کوں قبول کر گھنائے۔ عبدالرزاق مجمع کوں آکھیں قبول کریسن۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، تریجھا کم کیڑھا ہے؟ میݙا لجپال نبی فرمیندے، تریجھا کم ہے، والنصح لكل مسلم، ہر مسلمان کوں فائدہ ݙیوݨی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مزہ نہیں آیا ایندے اتے۔ والنصح لكل مسلم، ہر مسلمان کوں خیر، مسلمان دی خیر خواہی کریں، اوکوں لٹیں نہ، اوندی خیر خواہی کریں۔ اے ٻہوں وݙا کم ہیوے جیڑھا تساں چا کرو، خدا دی قسم ہے، جنت ہی جنت مل ویسی۔ میرا آقا فرمیندے، مسلمان دی خیر خواہی کریں۔ اور اے کتنا وݙا خیر خواہ بݨیا ہا، اندازہ کرو۔ ہک ݙینہوار جو نوکر کوں آکھے نے، ونڄ یار، میݙا گھوڑا ٻڈھڑا تھی ڳئے، کوئی نواں گھوڑا گھن آ۔ نوکر آکھے، میں گھوڑا گھنݨ ویندا پیاں۔ او گھوڑا گھن، پاݨی ہک پاسے رکھو، میݙی ساری تقریر تساں میݙا پدھر نیوے ݙیہدے، پاݨی چاتیاں ݙیوے۔ تساں وی نیوے آہدے وے یار، نہ کرو، ساکوں نوکری ہوندی سݨݨ ݙیو۔ تساں تاں کھوکے ٻیٹھے وے، نہ ٻکریاں دے منہ کوں آرام آندے، نہ تہاݙے منہ کوں آرام آندے۔ اللہ اللہ، زندہ باد، کیا بات ہے۔ جون دا مہینہ چھٹیا کھڑے۔ اسیں کہیں پاݨی منگیا کہ انہاں ݙتے، انہاں کوں آکھو، منگیا کہیں کہیں نہیں، انہاں کوں آکھو۔ سارا گنا پنجو۔ توجہ ہے کہ کائے نہ؟ ہݨ سٹیج والے سارے سبحان اللہ کوں کہہ کے نہ مارو، نبی دی محفل ہے۔ نوکر کوں رانا جی آکھے نے، ونڄ گھوڑا گھن آ۔ یعنی منشی کوں آکھے نے، او گھوڑا گھنݨ ڳئے۔ ݙاڈھا سوہݨا گھوڑا گھن کے آڳئے۔ فرمایا، اوئے تاں کتنے دا گھن آئے؟ آکھے، سئیں، 1000 درہم دا۔ آپ نے فرمایا، کتھوں گھن آئے؟ او آکھے، جی، میں فلانی جا توں گھن آیا۔ فرمایا، اوں بندے کوں سݙ۔ ہائے ہائے، کیا بات ہے، اللہ اکبر۔ اوں بندے کوں سݙ۔ واہ۔ صدقے۔ جلے او بندے کوں سݙ کے آ ڳیا، آپ نے فرمایا، گھوڑا تیرا ہے؟ ہائے۔ فرمایا، کتنے دا ویچے؟ آکھے، 1000 درہم دا۔ آپ نے اوندی رکاب وچ پیر رکھے، زین تے ٻیٹھن، فرمیندن، اے 1000 دا نہیں، اے 2000 درہم دا ہے۔ اللہ۔ ہݨ جیڑھا کھیر اچ پاݨی ملاوے، اوکوں کتھاں تقریر میݙی بھاوے۔ سبحان اللہ۔ جیڑھا بھیݨ دا حق پیوے، او میکوں کیویں پیار نال ݙیکھے۔ جیڑھا دھی دا حق کھا ونڄے، او ڳبھرو میکوں کیویں ݙیکھے۔ اوندا تاں وس کائنی ورنہ مار گھتے۔ او جیڑھا یتیم دا حق دٻ ونڄے، اوکوں کیا پتہ مولوی لال پیلا کیوں ٻیٹھا تھیندے۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، نا نا، اے 2000 درہم دا اے۔ ول تلے لتھن۔ او آہدے، چلو 2000 درہم ݙیو۔ فرمایا، نا نا، ذرا ٹھہر ونڄ۔ گھوڑے کوں ول ٹرائے نے، ول اوندی ٹور ݙٹھی نے۔ تہاݙے سوہݨے چہرے دی قسم، جیلے ٹور ݙٹھی نے، آہدے، نا یار نا، اے 2000 درہم دا نی، اے تاں 3000 درہم دا ہے۔ ہائے ہائے ہائے۔ اے 3000 درہم دا ہے، اے 3000 درہم دا ہے۔ ول قبلہ، او جیڑھے ویلے اوندی ٹور ݙٹھی نے، 3000 درہم ݙتے نے۔ کون ٻولے، کون نہ ٻولے۔ ہݨ منشی کوں جو ݙٹھے نے، منشی تاں کاوڑیا ٻیٹھا۔ ساکوں بݨا ݙتے نے منشی، چیز 1000 دی گھن آیاں، آپ 3000 چا ݙتے وے، سائیں کیا ڳالھ ہے؟ فرمایا، میں تیݙی ڳالھ ݙیکھاں یا آمنہ دے لال دا فرمان ݙیکھاں؟ میݙے آقا میݙے نال میکوں فرمایا ہا، مسلمانیں کوں فائدہ پہنچاویں۔ او مجبوری وچ گھوڑا پیا وچیندے، میں 1000 درہم وچ گھناں تاں کیوں گھناں؟ جاں مݙی 3000 دی ہے، میں وی 3000 دی گھنساں۔